sama ada pegambar nubuat kal kiamat apoye de al nabi tak cun nubuat bilau de dahwe nubuat tol syariat tari yang sama ni poye de sama ada pegambar nubuat tol syariat kal kiamat tol sama poye de piau wale kono bema al nabi tak cun nubuat bilau de agam mahzir nabi de al pegambar ta nubuat bilau de sama ada pun pegambar ta tu nubuat sama taj da khatmi nubuat bilau de nara tapi alami والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد خاتم النبي وعلى آله وأصحابه الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبي وكان الله بكل شيء عليما وقال رسول الله صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد دنیا میں احترام کے قابل ہے جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد من دا جہاد نہ بغیر نور ارادی نہ لرو من دا جہاد نہ بغیر نور ارادی نہ لرو د زړه په لاس د چا د سرو شونډو پیالې نه لرو دا سپین کفن د رب د لورې په ډالۍ کې منو د مجازي یار رومالونه او تحفې نه لرو پیرانو منګ طالبان واړه سیاسي صوفیان یو پیرانو منگا طالبان وارا سیاسی صوفیان یو خدے در توبک پا جب استایو کا تسبیح نہ لرو پیرانو منگا طالبان وارا سیاسی صوفیان یو خدے در توبک پا جب استایو کا تسبیح نہ لرو او منگا احرام ہم در توبک تا کمر بند نہ تڑو چه ٹک ٹک نشو ترغی دا حج تاوی نلرو حرو تا خپلا ورودیگو خپلا ولیشو حرو تا خپلا ورودیگو خپلا ولیشو سرخو لرو محمد علی مکا پیسی نلرو
سر خو لرو محمد علی ما کا پیسے نہ لرو ٹول ملگری محبت سر درود شریف وائے. اللهم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وصلي وسلم عليه. واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ او پسٹیج باندھ ناس قدر من علماء کرام بالخصوص مناظر اسلام فضیلت الشیخ حضرت علامہ مولانا مفتی اکبر علی عرقانی صاحب دامت برکاتہم او ددیکر زعماء و مشرانو پا اجازت باندے او ددے علاقے دا ختم نبوت پا عنوان باندے محنت کلو والا زمنگو استاسو دا دے پروگرام داعی او میزبان برادر محترم ہر دل عزیز شخصیت جناب قاری خیال اکبر سے الحنفی دا دے خصوصی دعوت باندے استاسو دے علاقے تا او دے مبارک میں پلتا دا حاضر دو شرف ملاو شرف عنوان دیر اعلاو افضل اکرم و بہتر دا ختم نبوت بابرکت عنوان دے پدے عنوان تاسو دا علماء کرامونا گفتگو اور دل او اور با ز مختصر دا ختم نبوت حوالے سرسو ضروریات دین چھے کم ورطویلے شی دا اغیر تعارفی کلمات وین او سو خبری دا فضائلو او دا خسائلو او دا غیر پزمن کے مسائل سرد دلائلو ستاسو دا وڑان دیکھتا اللہ رب العزت نا دعا گویم اللہ ما تد حق سچ وے ناو بیا پی منگ ٹولو تد عمل کولو توفیق نصیب کی ٹولو آئے جی. ختم نبوت دا زماد پیغمبر محمد مصطفی صلی اللہ علیہ وسلم اعزاز دے او امتیاز دے دا زماد پیغمبر دا آقا و مولا احمد مجتبی امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خصوصیت تے او دا زماد پیغمبر عہدہ او منصب تے. 124,000 انبیاء تا رب کائنات نبوت عطا کرے دے دا ار نبی زان لشان دے زوتا پا ایمان راولولو کے دا دے پابنیو لا نفرق بین احد منهم من با پا ایمان راولولو کے فرق نکو سنگا چخپل پی غمبر دا اللہ دا طرف نرالے گلے شوے نبی منو دسے دا آدم علیہ السلام نوالا تر عیسیٰ علیہ السلام پورے چه سمرا پیغمبران اللہ را لگلی ار یو نبی معصوم منو دا اللہ دا طرفنا اغتا پیغامات را لگلی مبروز منو او پا ار نبی ایمان لرو او ساتو چه سنگا زمن پا خپل پیغمبر او دا دے پا نبوت ایمان دے دا غز زمن دا ار نبی پا نبوت باندے ایمان دے پا ایمان راوڑلو کے من فرق نہ کو بلکہ کچا فرق اکا اگر مسلمان نہ پاتے کی گی زکا دا قرآن کریم پا آیات پاندے عمل و ایمان نہ پاتے کی گی دویم طرف تا خبر دا فضیلت تا رب کائنات وی تلکر رسولو فتولنا بعضهم علا بعض دا انبیاء کرام دی
من بازو تپا بازو فضیلت ور کرے دے آدم سفی اللہ دے دادا اغم و کام دے بابا ابراہیم خلیل اللہ دے دادا دم و کام دے نوح نبی اللہ دے دادا اغم و کام دے موسیٰ کلیم اللہ دے عیسیٰ روح اللہ دے یوسف صدیق اللہ دے اسماعیل ذبیح اللہ دے دا عرف خمبر سان لیو خصوصیت دے زما آقا مولا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبیب اللہ دے حبیب اللہ ستا وی علماء کرام وی خلیلم دوستا وی حبیبم دوستا وی خو خلیل اگا دوستا وی چرا اللہ دا پارا عرص قربان کی اللہ تا وی اللہ ترازی شا بابا ابراہیم کور کلے خانتان قوم قبیلہ علاقہ پرے قوتا رب تا وی اللہ ترازی شا بابا ابراہیم دا پلار دشمنی قبول اکڑا خو اللہ تا وی ترازی شا بابا ابراہیم دا پر قوم سر دشمنی واغستا اللہ تعالی اللہ ترازی شا بابا ابراہیم دا نمرود اور تا قطانگل کو اللہ تعالی ترازی شا بابا ابراہیم دا سلطنت نمرود مقابلہ اکڑا اللہ تعالی ترازی شا بابا ابراہیم عرص پدل قربان کر اللہ تعالی ترازی شا عرص چ قربان کی اللہ تعالی ترازی شا دل دوست خلیل اللہ وی حبیب اللہ کم دوست ہے حبیب اللہ اگا دوست ہے چه رب کائنات تے پل محبوب پیغمبر تا وی اے میں خوب ستا چه تمنا کے کے زبستا تمنا پورا قوما تول انبیاء محنت کئی مشقت کئی زان اللہ تا پارا ورا کئی زان اللہ تا نزدے کئی اللہ تا وی ترازی شا ومیں اتا اسمان طرف تو کتا پسڑ کے لئے تم رخیار راگے چھے کاش دا کعبی طرف تا میمونس کرے بے دا بیت المقدس قبلمن دوک شوے بے رب کائنات اعلان کئی فلن ولینک قبلتن ترضاها میں خود زبطا اگا قبلے توارو ترضاها پکم چھے ترازی کے خلیل اللہ عرض قربانے اللہ توی ترازی شا سبی حبیب اللہ اگا دوست توی چرب کائنات تقبل محبوب رضا تکوری اللہ پل پیغمبر توی ترازی شا یو خلیل اللہ دے یو حبیب اللہ دے ادنا دوست چه اعلی دوست وی چه زا عرص قربانون ترازی شا دا خلیل اللہ اعلی دوست چه پل نخکتا دوست وی چه زا ستار ازا کورم دیتا حبیب اللہ وی زبیا ولی اونوی ما رب کائنات وی ولا سو فیور دوی کا ربو کا پتر با میں بود زبتا تا عرص در کم سبا در کم دا شفاعت اجازت بدر کم اردو منصب بدر کم مقام محمود بدر کم دا پیغمبر خدا شام با بلند شی دا قیامت پورت چی کل انبیاء کرام پریشانی دا رب عدالت لگے دلی سوک پا خبر قدر نشکولے تا تا با اجازت در کم تا با خبر ان کے تا با دا رب پتر کے سجدہ ہو لگے اللہ تا برے چی اللہ امت میں ابقا رب کا کائنات کوئی میں خوب مکہ پکے گا تزما حبیب حبیب اللہ کم دوست ہے اللہ ورطوئی ولا سوف یردوی کا رب کا پتر گا تا تبدا امت تمر شفاعت کر کم میں خوب سوچے تنہی راضی اگر پوری بتا دے اجازت بھی حتا چے تا راضی کم حبیب توئی ز تا راضی کم اللہ ورطوئی ز وای کانا اللہ ورطا ویزا او زما پیغمبر وی واللہ لا ارزا قسم دے زبا تر اغی رازی نشم واحد من امتی فی النار چه زما یو امتیم جہنم کی زان سر با امتیان جنت تا بوزم
دیتا حبیب اللہ وے دادا مالب پیغمبر مقاتل زبیا ورد کو نوے ما نور انبیاء دنیا تراتا دیون بنا بات بل راتا دبلنا بات بل راتا دبلنا بات بل راتا سمانا نبوت دروازی کلاوے میں اخر کے محمد مصطفیٰ دنیا تراتے زمانا پیغمبر تراتا دو سارا او نبوت بنا وے دو سارا بیا تو نبوت دروازہ بند شوا زوالی کو نوے ما قوم تنبوی نبی را کرے تھے وزا اگا قوم امامت نبی کرے تھے ار نبی دفن قوم امام تھے زمادہ پیغمبر نمبر چرا تھے زمادہ پیغمبر یواز دفن قوم امام نہ تھے بلکہ رب کائنات ورطا ہوئی چھتن کل انبیاء امام ہے تن کل انبیاء دا امامت تاش اللہ تاتا بسر اسے تھے بیاوالی کو نبی ما ار نبی دنیا کرا تھے داغی نبوت بردو ارسلنا کا پیغمبر توی ارسلنا نوحا الى قومه نوح پیغمبر دے ودفن قوم دفارا بابا ابراہیم پیغمبر دے دفن قوم دفارا یوسف پیغمبر دے دفن قوم دفارا موسیٰ پیغمبر دے دفن قوم دفارا عیسیٰ پیغمبر دے دفن قوم دفارا زمانہ پیغمبر نمبر چرا دے رب کائنات سوئی ارسلنا کا کاف پتل لنا سے اے محبوب تد یو کلی دفارا پیغمبر دے یو محلی دفارا پیغمبر دے یو قبیلی دفارا پیغمبر دے دیو خاندان دفارا پیغمبر دے دیو لسان والا دفارا پیغمبر دے دیو زبان والا دفارا پیغمبر دے یوازی دمکی دفارا نا یوازی دمدینی دفارا نا حجاز دفارا نا عرب دفارا نا بلکہ تد اجمم پیغمبر دے مشرق نواق لمغرب پورے شمال نواق لجنوب پورے سانو بوت عام دے ارسلنا کا کاف پتل للناس تد کل انسانیت دفارا رب پیغمبر را لے گلے زبیا ولی قنوے ما دا ہر نبی نبوت ما دوڑ دے پل قوم دفارا زبان پیغمبر نبوت عام دے دا کل انسانیت دفارا ار نبی تک نبوت بلاو دے اگر تر یو وقت پورے دے زبان پیغمبر نبوت تر قیامت پورے دے ار نبی تک نبوت بلاو دے دا غی نبوت اور شریعت تر یو زمانی پورے دے زبان پیغمبر نبوت اور شریعت دا قیامت تر زبان پورے دے پیا ولی قلوے ما ار نبی تک نبوت بلاو دے اگر محض نبی دے ار پیغمبر تا نبوت ملاو دے زمان ابو پیغمبر تا تو نبوت سرا تاج تا ختم نبوت ملاو دے نبیتا نبوت ملاو دے زمان محبوب پیغمبر تا سرد نبوت ختمی وائے ختمی اس ختم نبوت دا زمان دا پیغمبر خصوصیت تے ختم نبوت دا زمان دا پیغمبر منصب تے ختم نبوت دا زمان دا پیغمبر مقام مرتبہ و درجہ تا جی ہاں زبیا ولی اونوے ما چھے پیغمبر خدا فرمائی انا خاتم النبیین زدر کولو انبیاء اخر نبی ما دا ختم نبوت بسادا دا قرآن کریم پایا تنم ثابتا دا دا پیغمبر پا مرکو احادیث ثابتا دا قرآن کریم کے صدفاز ایک سو آیا تنم کے ختم نبوت بسادی تا اشارات شویدی حتی چھتور احزاب کے رب کائنات سراحت سرد خاتم النبیین اعلان کرے دے پیغمبر خدا پا حدیث صحیح و مرکو اوکے دو سوا روایات موجود دے جزا مادا پیغمبر دا ختم نبوت منصب پاگی کے بیان شوے دے نو دا ختم نبوت بسارا اے دا پیغمبر ختم نبوت دا پا قطعی و تلالت قطعی و تبوت تلائل و براہن و باندے ثابت دے دا دی وجنا علماء کرام ہوئے کہ یو سرے ہوئے جزا اللہ یوم محمد رسول اللہ دا اللہ نبی مانم کہ یو سڑے ہوئے کون انبیاء مانم اسمانی کتابونا مانم قیامت مانم جنت و جانم مانم عرص مانم خوبتی نکوئی گما چھ محمد رسول اللہ
آخری نبی دیکھ کر نجے علماء کرام وہی دادا دائرہ اسلام دا فارج دے جسن کا ہندو کافر دے سکھ کافر دے یہودی عیسائی مجوسیوں مشرک کافر دے دغت چ کم سڑے ہوئی چپتی نہ کوئی کم چ محمد مصطفیٰ آخری نبی دیکھ کر نجے دا سڑے مسلمان نہ دے سدے وائے کافر دے مسلمان نہ دے سدے داد ختم نبوت پسل دمر مضبوط دا دمر مضبوط دا او پا مضبوط دلائل ثابت دا کہ او سڑے وی اللہ مانم رسولان مانم قیامت مانم جنت جانم مانم تقدیر دا خیر او دا شر عرص مانم خو پا دے نو پوئے گم چا محمد رسول اللہ آخری نبی دے کا ندے وی چا پا دے نو پوئے گم دا نو پوئے دو والا اچتا واسرا نو دا مسئلہ ضروری دا کنا دا سنگا چه محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ رسول منل ضروری دی دسے خاتم النبیین منلا سنگا چه دا اللہ رسول منل ضروری دی دسے آخری رسول منلا وائے دس اخری رسول منلا امام اعظم سراج امت فقیہ ملت امام الائمہ امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ فرمائی وہ چاچے دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ رستا دا پیغمبر خدا نہ رستا چچا دا نبوت دا وکڑا وے وے چز نبیم مدعی نبوت خو کافر دے چاچے دا پیغمبر خدا نہ رستا دا نبوت دعوا اکڑا گا سدے وائے سدے امام سے وہی یو سڑے راگے او دا دے مدعی نبوت نا دلیل غواڑی چتا ما تو آیا تا پا کم دلیل پیغمبر پا کم دلیل نبی امام سے وہی دا مدعی نبوت نا چه دلیل غواری دا دلیل غستل والام کافر دے دا دلیل غستل والا ہما ولی زکا چه دا ختم نبوت مسئلہ کی اس قسم شک و شبہ نشتا دا ختم نبوت مسئلہ واضح و بین و صفال الاعلام دا تا چه دا اغتوے چه او آیا فکر دلیل تا پیغمبری تاپا ختم نبوت کے انکار دے دا پیغمبر ختم نبوت کے زکت دا دن دلیل طلب کے دا مدعی نبوت نا دلیل طلب کولو والام کافر دے دا مدعی نبوت نا دلیل طلب کولو والا دے وجنا زما پیغمبر محمد مصطفیٰ فرمائی لی دے چه زمان رستبہ تیرش دا جلام دا رو جن کذابین پیدا کی گی اغیب اعتباد دیگر دا پیغمبر دا بیتی حتی چه زمان دا پیغمبر پا زمانہ کے دو کسان دا پیغمبر دا وکڑی وار یو تا اسود انسی وی ریشی اسود انسی پسی پیغمبر خدا خلق کلی کل فیروز دیل ملارا اسود انسی پا یو کور کے اسے دا 1000 افراد دا اگا کور چوک کی تاریخ ہوگا ولیکن دا اگا اسود انسی کورتا دی صحابی پی روز دے لنی دشمی پٹ لارا اکڑا کردوے اکڑا او اگا کے ننواتا او بیائی اسود انسی مردار کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا مرض وفات کے پا کم مرض کے چھے پیغمبر تا دنیا نا رحلت کڑے و رخصت شوے دے پیغمبر خدا پا بستر پروتا آقا مدلی ہوئے چھے او زمان اہل بیتو ساتو تازو تا خوش خبری او روما چاچے دما پا منصب دعوت کرے وا اسود انسی پی کا مردار شا پی روز دے لمی مردار کرے دے اسود انسی دا دنیا نا لارا اس اگو رب پیغمبر چھے کلا وفات شا دا پیغمبر دا وفات نا رستا مجنی منوریتا دا اسود انسی دا وفات
خبر راکے دادا مادا پیغمبر پیشن کوئی ہوا دویم کستے چاچے دا پیغمبر ایتا ودا پیغمبر زمانہ کی کڑے ہوا اگیتا مسلم اکل کذاب ہوئے دیکھے مسلم اکل کذاب یمامی طرف کیوں سے دا دبنو ہنی فقدیری سرے تعلق دے 40,000 کسان ورزنو دے پیغمبر خدا تا یوزن راکے ورطوئی ایدہ اللہ رسول زتا سر یوم واحد کول وارم پیغمبر ورطوئی سمو واحد کے پیغمبر خدا تے تپوس اوکا مسلم اتر کذاب ورطوئی چتا ما سر نکل اوکا چتا سو پورے تکوان دے تبا پیغمبر چتا وفات سے سانا رستا بند پیغمبر زبستا کری پائما پیغمبر خدا سر ناس کے دب کچوری لگتا با آقا مدانی مسلم اتر کذاب توبے چتا لگتا گورا کتا ما سر پتی کم زان شریفی سبتا ندر کوما نبوت کو لویا خبرتا دا مسلم اتر کذاب کیارتا چه نبوتم دا باچهی پشام شده حضور قوت و طاقت پانده حاصلی که حالان که نبوت واضی شده حضور قوت و طاقت پانده نده دا اللہ دا طرف نپا انتخاب ده آقا اعلان کرده ده انا خاتم النبیینا زدر دولو انبیاؤ اخری پیغمبریم لا نبی عبادی زمان رستا بل نبی نشتا زمان رستا بل نبی نہ پیدا کی گی نرازی او نبراشی عیسیٰ علیہ السلام چرازی نزول عیسیٰ حق دے خو عیسیٰ با بحیثیت امتی رازی بحیثیت نبی با نرازی دویم نمبر عیسیٰ علیہ السلام دا محمد مصطفیٰ نا پہلا پیدا شوے لا نبی آبادی دا مطلب چه زمان رستا بل نبی پیدا کی گینا زدر ٹولو اخری پیغمبر پیدا یاما عیسیٰ علیہ السلام پہلا دنیا کے پیدا شوے دے لہذا دا پیغمبر خدا نرستا بل نبی نرازی دا دا پیغمبر خدا اردو منصب دے آقا مدنی چه دنیا نرخصت شو و اغا زمانہ کے بیا مسلمت القذاب دا پیغمبر ایتا و اکرا مسلمت القذاب لئے لختر تیار دا پی امامہ کے 40,000 ملکری تیار شد پیغمبر خدا تو دنیا لرخصت شوے دے مدینہ منورہ کے یو طرف تا صحابہ کرام و پسڑ باندے دا پیغمبر دا وفات درد و غم پروتے دویم طرف تا سخلق و بچیش اسامہ باندے ناراضو دریم طرف تا مانعین زکاتو سلورم طرف تا مرتدین عربو پنجم طرف تا مسلمت القصاب دا پیغمبر دا ختم نبوت انکارو کا اوزان لے دا پیغمبر ایتا و اکرا پیغمبر خدا اس دا دنیا نا رحلت فرمائے لے دے ارتا بو بکر صدیق با لاز باندے بھی حد دوشا صاحب اکرامو میں کس مشورہ اکرا فاروق اعظم ابو بکر صدیق تبوی اے خلیفہ تو رسول لگ پہتبت پہ سرے ہوگا فمسلحت پہ سرے ہوگا لگ آرام سر پہ سرے ہوگا در طرف تا بہرانونا و مصیبت دونا دے یو طرف تا دا پیغمبر تا وفات تر دو غم دے دویم طرف تا دا مسلح مرکزات پیتنا دا بل طرف تا مرتدین عرب پیتنا دا سلورم دا مانعین زکاة پیتنا دا بینزم دا مدینی سخلق پچیش اسامہ ناراض دے نو لگ سبر سرا تا ہم بلو برداش سرا پیسر ہوگا ابو بکر صدیق عمر تو کتا عمر تے تاریخ جملہ بے لیتا حضرت عمر توی اجبارن پیل جاہلیت و خوارن پیل اسلام اے عمر دا جاہلیت زمانہ کے ساد قوت و طاقت و ساد پالوانی و ساد غیرت و حمیت چلچی بھی اور جن اسلام زمانہ راتا دا پیغمبر پر ناموز دا قربان دو زمانہ راتا تماتا وے چلک حدبت و مسلحات سر پیسر ہوگا ابو بکر صدیق وے زبا علم دا جہاد پرتا ساتم کمان این سکات تی داغی خلاف پر جہاد پر کمنکری دقت پر نبوت تی داغی خلاف پر جہاد کو ما حضرت عمر با فرمائل وی زمان طول عمر طول جوان دا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہو دا یویش پیو یویو رضی نا قربان شا چاور تویش پکم یو دا او رس کم یو دا ویش پا اغا دا کم چا پا غار سور کے
یو نبی دے او یو صدیق دے او دراز و دا مناجات و دا محبت و دا الفت و دا پیار و دا عقیدت شپتے رشوی دا زما طول جون اغین قربان شا چاورتوے اورس گم یو دا وے اورس داوا چل طول خلق پریشانو او ابو بکر صدیق وے زبا جنگہ دا جہاد پورتکوم او دا مانعین و زکاة خلاف ہم جہاد کوم دا ختم نبوت دا منکرین و خلاف بم وائے دا ختم نبوت دا منکرین و خلاف بم ابو بکر صدیق لشکر جرار تیار کر لوئی لخکر تیار کر دا اغل اخکر یو انسوارو ڈلوا دویم دا مہاجرینو ڈلوا دا انصار و امیر ثابت ابن قیس خطیب النبی کا دا مہاجرین و امیر زید ابن خطاب دا حضرت عمر مشرور کا دا ٹولو امیر خالد ابن ولید کا لشکر جرار یمامی طرف تولے کا دا قطب نبوت دا پارا میدان اولگے گا چکر میدان اولگے گا او اگر میدان کی جہاد کے گا انصار فرمائی چھ ثابت ابن قیس خطیب النبی تازہ غسل کرے ہو دا تازہ غسل نفس خوشبو استعمال کرے ہو سپین کفن دا زام نتاو کرے ہو میدان دا جہاد ترا خوشو منبر ورطوے سابے تو نقیس ننسا کے پیتو حالت بدل دی تو خونن دا سر آگلے لکہ یو کچھ چلتا دا ولیمی پروگرام تا سی خبردار دا میدان جم دے دا تازہ غسل کرے دے بینی کپڑی دی اچھوڑی دی او خوشبو دی استعمال کرے دا فناز و عطاو پا خوشانوی باندے دی میدام ترا خوشوی ثابت ابن قیس جواب ورکا چنند پیغمبر تا عزت و ناموس دا پارا دا ختم نبوت دا پارا دا میدام لگے درے دی ثابت ابن قیس پیسلہ کرے دا یا بابا دی میدام کے دا پیغمبر عزت و ناموس کتما یا بچام شہاد یا با دا پیغمبر پا عزت سان قربانوم او یا با دا پیغمبر عزت کٹم دے دا پارا میدان تا ثابت ابن قیس پا دے میدان کے شہید شوے او چے شہید شو دا شہادت نباد یو کس تا خوب کے ورغے ورطویز خو شہید شوم زمانہ زغرا یو کس پٹا کرے دا او اغی فلان کیزے کے خیمہ دا دا خیمے سارا خواہ کی یو اس ولار دے دا اس سارا لان دے سر گڑے دے اچھا گیا دا اغا گیا لان دے زما زغر اخی دا لان شا خالد ابن والد تا زما سلام اوکا او ارتو آیا چھ زما دا زغر اغا زین راوالی مدینی منواری تا یو سی دا فلانکی سڑی قرضدار یم دا زغر دی خرص کی امیر المومنین ابو بکر صدیق او زما قرض دی خلاص کی او دا صحابی وی چھ کلمات دا خوب کے راگے وی چھ پیغام ختم شد وی اخیرہ کے دلاس اونی ولم دا مٹا وی ما تو وی دانا چھ پاسی وی چھ خوب دے دا گورے وی خوب ندے حقیقت دے اوے چھ زپاسے دم اس حیرانم چھ دیتا گورم چھ خوب دے او دیلا چھ گورم چھ دلاسے انی ولم چھ دانا چھ پاسے او بیاوے چھ دا خوبو خوب ندے حقیقت دے وے خالد ابن والد تا لارم خالد ابن والد تا میوے چھ ما دا سے خوب کتلے اگر اتوے رازا را سارا لارو اگا خیمہ او کتا خیمے سارا اسو لارو اصر لاندے سرگڑے پروتو اگر چھے لرکو پردی کے دا ثابت ابن قیس غرب رتوا روائے غستا میر المومنین تے مدینی تا اولے گلا ابو بکر صدیق لانو کا لانکے سڑے چلتا دے حاضر دشی حاضر شستا پا ثابت ابن قیس کرے قرضو اوئی جی ہاں زغرے قرض اکڑا دسابت اپنو قیس قرض اخلاص کر دا شہید دا قطب نبوت تے حافظ ابن قیم پا کتاب و روح کے لکھی حافظ ابن کثیر پا البدایہ پھر زمجل کے لکھنے دے وئی دا دنیا پا تاریخ کے واحد دا خطیب و نبی ثابت اپنو قیس شہید دا قطب نبوت تے
چی وصیت دا شہادت نا بات کرے دے او پاگا وصیت پورا عمل شوے دے دا مرگو دا شہادت نا بعد وصیت کرے او پاگا وصیت پورا عمل شوے پدی جنگ یمامہ کے وصوا صحابہ کرام شہیدان شوے مسلمۃ القذاب دا 5000 لخکر سارا آخری خبر کو مسلمۃ القذاب دا 5000 لخکر سارا یو باغ تا ننوت دا باغ کر چاپیرا دم اچت دیوالو نا دی دا ننا مسلمۃ القذاب دا 5000 لخکر سارا ننوت دروازی بند کرے ارتے پناوا بستا صحابہ کرام ہوئے اس پاس کو دا کو تانا نا پواس کے پرشوے دے لخکرم ورسر دے منگلہ با دروازی سو کلاوئے بلا طریقہ نوا برا ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول ورتوئے چھے او صحابہ دا سے ہوکے چھے دا پلی نیزی ادرا ہوئے اگر دا پاسا ڈال کے گئی زبادہ اگر ڈال دا پاسا کی نم تا سو نیزی پور تا گئی زبادہ پا دیوال اوکے جم دیوال نا اس سبا اتام گم لام دے بلار شم یا با جام شاہدت نو شم یا با تاسو دا بارا زدہ دروازہ کھولاوا کم پتے انداز باندے برائے اپنے مالے دیوال تو خطا او دا دیوال نا اعلان دے چلام کھولا تو جم کے کھولو دروازے کھولاولا بالآخر دروازے کھولاوا کرا دا پیغمبر دا قطب نبوت دا دفاع دا بارا برائے اپنے آزم فتائی حملہ کرے دا ظالم قربان کا دروازے کھلا وکڑا صحابہ کرام نہ نوتل او صحابہ کرام چنا نوتل اگر بن زدر مرتدین مردار کا مسلمہ پر کرتاب مردار کا دا قیامت تر سبا بولے امت تا پیغام پر خودر چنا گستا کے رسول دا منکر دا قطب نبوت دا پیغمبر دا شام دا منکر علاج دانے چدا غصر دے لتا نہیں جدا شی دا گستاخ علاج دانے چدا غصر دے لتا نہیں وائے دا غصر دے لتا نہیں او آقا مدنی آخری پیغمبر دے دینا بات بل پیغمبر نشتے دا زمان عقیدہ دا او دا عقیدہ دا ضروریاتو دا دین ندا پا دیمو ایمان دے دا دے عقیدے دا پرچا دا پارا محنت بکو دفاع دا پارا سرنا با قربانو تیار انشاءاللہ دا قطب نبوت دفاع با کوئی انشاءاللہ اچھا تواصل لگیور اچھا تواصل دا قطب نبوت دفاع با کوئی انشاءاللہ دا قاری خیال اکبر سے مل گرتیا با کوئی انشاءاللہ چھتن کا قربان راضی قربانے تا تیار ہے انشاءاللہ جب یا ولی قنوے ما چھے دا سی نور دا سی بشر و پیدا نشی قطو پورتا لرو بر و پیدا نشی ستا چشمان دنیا نبینی جنتونا دا چشمان دا سی نظر و پیدا نشی نکس آسا پتا باند قرباتو تا بلچا دا سی لخ کر و پیدا نشی ستا سی دیمو بر عثمان علی پشان کی یا رام بلد دا سی کر و پیدا نشی ستا دا مخت آشق سر سے رتن بو اچھا پتا ختمہ سر سے رتن بو اچھا پتا ختمہ تانا رتن پیغمبر کا پیغمبر